السلام عليكم، مرحبا بكم في قناة اشكال لايف. سمحوا لي راني باحة. دونك اليوم ان شاء الله غادي نشوفوا لي زيليمون اللي كيكونوا في لا كويزين، مثلا كيفاش كنقولوا تبصيل، كيفاش كنقولوا موس. Alors, on va commencer avec assiette. Assiette. Ensuite, on a bol. B-O-L. Ensuite, couteau. Couteau. Cuillère. Cuillère. Fourchette. Fourchette. De T-E. On a tasse. Verre. Louche. Marmite. Marmite. Plat. Plateau. Plateau. Et cumoire. Alors, déjà نشوفوا هاد الكلمات. Donc, assiette. كنقولوا une assiette. Donc, كلمة féminin. Une assiette. طبسيل. Un bol. كلمة masculin. Un couteau. Alors, قلنا assiette طبسيل, bol زلافة أو جبانية, un couteau mousse ou la سكين, une cuillère. Donc كلمة féminin يعني عاشق أو كيفاش كنقولوا عاشق أو دونك هنا قلت لكم كويير كنقولوا عاشق هي العاشق ولا الملعقه. فورشيت فورشيت هي الشوكه. دونك كلمه فيمينين كنديروا اون فورشيت. دونك انا فين ما كندير اون كندير وحدها ان وفي كنديروا عفوا لا، وفين ما كيكون ان كنقدروا نديروا لو. دونك على حسب الكلمه اسكو ماسكولين ولا فيمينين. هنا عندنا اون تاس. دونك اون تاس فنجيل كنقولوا اون تاس كلمه فيمينين. ici c'est un verre يعني كاس كلمة ماسكولين. يعني بعد مرات تقدر تكون الكلمة عندنا حنا في الفرنسية فيمينين وتكون بالعربية ماسكولين et après inversement. دونك هنا عندنا لا لوش. اون لوش هي المغرف اللي كنسقيو بها. اون مارميت دونك المرميطة. ان بلا طبق يعني شي طبق تاع التقديم. Un plateau, plateau, donc un masculin. Écumoire, بعدا درت غلط كاين un E هنا E. Donc écumoire هادي. donc هنا قلنا écumoire كلمة féminin. donc كنقولوا une écumoire. écumoire هي الصفاية. donc écumoire. Donc غنرجع un peu باش تشوفوا. donc قلنا هنا on va commencer par ici une assiette donc طبسيل, un bol جبانية أو زلافة, un couteau mousse سكين, une cuillère عاشق أو معلقة, une fourchette شوكة, une tasse فنجيل, un verre كاس, une louche قلنا مغرف, une marmite donc marmita, un plat شي طبق, un plateau أو صينية, et une écumoire صفاية. Alors ici on va voir كلمة fouet. donc fouet, batteur avec 2 T, batteur. Ensuite râpe avec un chapeau. donc l'accent كنقولوا ليه accent circonflexe ولكن كاين اللي ما كتخرجش ليه هاد الكلمه تاع circonflexe du coup كنقولوا chapeau. et puis économe donc économe.
Voilà. Et هنا غادي نزيد لكم passoire. Passoire. Alors ici, passoire, ça veut dire صفاية. Donc الشبكة اللي كتكون صفاية تصفيو فيها. Le fouet de cette façon يعني الضراب ولكن تاع اليد. Et le batteur c'est الضراب كهربائي électrique. La râpe c'est الحكاكة اللي كنحكو فيها الثومة. Et puis l'économe هذا التحتاني سي الموس اللي كنقاو به الخضره. دونك ايكونوم يعني اقتصادي ما كتضيعش لينا بزاف تاع لا ماتيير. دونك passoire كلمه féminin, donc on va venir mettre une passoire ou la passoire juste ici devant le mot. Ensuite on a le mot fouet, c'est un mot masculin, donc on va mettre un fouet, un batteur, une râpe et puis un économe. Comme ça, vous voyez. Donc, on a dit ici, Safaya, donc Shipka, les 4 safri. Le fouet, Drab métalide. Ensuite, juste en dessous, Drab Kahraba'i, donc le batteur électrique ou juste un batteur. La râpe, donc c'est باش تحكو كما قلت لكم انتوما ولا هادي المهم الحكاكه كنقولوا حنا الحكاكه. اي ليكونوم ان ايكونوم سي الموس تاع الخضره اللي كنجروا به الخضره. Alors, donc هنا عندنا كلمة bouteille, bouteille, bouchon, entonnoir, seau, balai. Alors, bouteille هي القرعة, donc une bouteille. Bouchon هو البوشون, donc un bouchon, donc bouchon تاع القرعة. Entonnoir كنقولوا un entonnoir, et entonnoir هو الدواز. Entonnoir. Un seau بهاد الكتبة يعني SEAU هو السطل. حيت en français كاين بزاف تاع الكلمات كيتنطقوا بنفس الطريقة مي كيتكتبوا de différentes manières, donc ça veut dire الكلمة مختلفة. مثلا إلا كتبت لكم seau بهاد الطريقة comme ça veut dire un saut, ça veut dire نقز يعني le du verbe sauter. Là il a درنا ER كتجي le verbe sauter. Donc après غنشوفوا هاد les différents mots والسمية اللي كياخدوا باش ما نخربقكمش. Donc une bouteille قرعة, un bouchon bouchon, un entonnoir douaise, un seau EAU سطل, et un balai هي شطابة. Un balai. Ici, il a قلت لكم la cuillère est dans le tiroir. يعني la cuillère قلنا هي العاشق أو مغرفة. Le tiroir هو المجر أو القبيطة. Donc كنقولوا le tiroir ou là un tiroir. كلمة masculin. Le masculin. Il a قلت لكم مثلا le seau est sur l'étagère. يعني السطل فوق الطاجرة. Ça veut dire هاد الكلمة féminin. Donc l'étagère نقدروا نقولوا une étagère, mais ما غاديش نقولوا la étagère. Il a عقلتو, on peut pas mettre deux voyelles comme ça côte à côte, donc on met L apostrophe. Donc كنقولوا l'étagère, une étagère ou là l'étagère. Après pardon كاينين différents cas. بعد مرات غنلقاو شي كلمة les deux voyelles à côté, ولكن c'est vraiment complexe. Donc غنمشيو دقه دقه, et فين ما تكون بحال هكا كلمه ما خاصهاش تقال او ما خاصهاش تكتب كنقولها لكم. دونك لا كنقولوا une étagère ou لا l'étagère, ما غاديش نقولوا la étagère. اوكي. alors هنا عندنا كلمه couvert. couvert هما alors déjà كنقولوا des couverts ou alors les couverts. Mais كنقولوا là une couvert, là un couvert. Vu que c'est du pluriel, on va dire soit les, soit des. Ou alors tes couverts, mes couverts. Mohim, ça reste du pluriel. Les couverts, c'est quoi? Les couverts, c'est les fourchettes, les couteaux, et puis les cuillères.
دونك هادو بثلاثه كيتسماو ديكوفير. الا جمعناهم مثلا عندكم شي عراضه اي غنقول لكم جو في بريباري لا تابل جي بوزوان ديكوفير. دونك ça veut dire خصني لي فورشيت لي كوتو اي لي كويير. هنا كتبت لكم دونك لي زوتر مو. دونك عندنا اسيت بلات دونك هو الطبسيل يعني عادي، و اسيت كروز هو الطبسيل غارق. قبيله قلت لكم لا تاس هي الفنجيل، كتكون لا تاس وتحت منها كيكون واحد تبصيل صغير، هذيك كتسمى لا سوكوب، يعني لا تاس اي لا سوكوب. اوفر بواط، اوفر بواط دونك هاد الكلمه هادي هي الاله اللي كنحلو بها الحك تاع المطيشه او الحك تاع الطون، يعني فاش كتمشيو عند مول الحانوت هو اللي كيحل لكم هذيك لا بواط كتسمى اون اوفر بواط، كيتسمى باردون. Ensuite, on a balance هو الميزان. دونك كتكتب بنفس الطريقه، سوا لا بالانس تاع الطبخ سوا لا بالانس تاع الميزان اللي كنتعبروا عليه، سي لا ميم شوز. هنا عندنا ان روبو دونك الروبو العجانه. ici عندنا لا اوت اسبيرانت، مي اغلبيه كيقولوا جوست لا اوت، الاله اللي كتكون فوق الفران كتجبد الريحه. Le mixeur, alors le mixeur لو ميكسور في المغرب انا ديما نسمعهم كيقولوا مولينكس، يعني الطحانه تاع العصير. سوف كو الا مشيتو في شي محل قلتو ليهم ايوا ديدون قلتو ليهم بغيت مولينكس، يعني مولينكس راها ماركه، سي با ان اوبجي، سي با ان برودوي بريسي. دونك خاصكم تقول لهم ان ميكسور، جو ريشيرش ان ميكسور. ابري الا قالوا لك اش من مارك تقدر تقول لا مارك مولينكس. مره كنقول تقدر، مره تقول تقدري، المهم كيما خرجت هي هذيك. دونك هنا عندنا بوال او بويل، نورمالمون خاصها تقال بويل، ولكن حنا كنقولوا ليها بوال، مشات بحال هكا دابا دوبي زمان، من نهار اللي عقلت حنا كنقولوا اون بوال. من الناس اللي شويه فوالا كيما كنقولوا حنا الشيكي والبخ كيقولوا اون بويل. دونك سالاديي بحال اللي غنقولوا حنا بانيو، يعني شي ان ريسيبيون اللي نقدروا فيه نخلطوا فيه شلاضه او اون بات بور لي غاتو ولا هادي. لي كويير، الوغ هنا في فرنسا لي كويير كاينين، ما كاينش غير عاشق وحده، سا فيدير كاينه الكويير الكبيره كنقولوا ليها كويير ا سوب، الكويير الصغيره كنقولوا ليها كويير ا كافي، يعني العاشق تاع الصوبه، العاشق تاع القهوه. اي ابري كاينه لا كويير تاع الديسير، يعني الكويير اللي كناكلو بهم لي غاتو ولا لي غلاس ولا ميم لي غلاس كاينه كويير ديالها بوحدها. المهم يا بلوزيور سورت دو كويير. اي لو بلان دو ترافاي اغلبيه بالعربيه كيقولوا ليه البوتاجي، يعني هذاك المكان اللي كيكون حدا ليفيي، حدا اللافابو اللي كتطلقوا عليه العجينه ولا المسمن ولا عادي. دونك حنا كنقولوا ليه لو بلان دو ترافاي. الا قلتو بوتاجي لشي واحد هيسي ان فرانس، بوتاجي هي جرده صغيره اللي حاطين غارسين فيها الخضره، هذه هي بوتاجي. Donc plan de travail. Donc maintenant on va voir si c'est féminin ou masculin. Donc assiette, on l'a déjà vu tout à l'heure. Déjà شفناها من قبل قلنا une assiette. Alors هنا c'est pareil. إلا بغينا نقولوا la assiette ما كنقولوش la assiette. ما يمكنش. كنقولوا l'assiette et l'apostrophe. Donc ici une tasse et une soucoupe. Là c'est pareil. هنا aussi c'est une. On ne dit pas un soucoupe. Ici, c'est un ouvre-boîte, une balance, un robot, une hotte aspirante ou la juste hotte, un mixeur, une poêle أو poêle. مهم لا سمعتو كلمة poêle عارفينها، عارفوا بأن راه poêle. Un saladier. Donc là, c'est une cuillère ou alors la cuillère. إلا كانت وحدة، sinon غنقولوا لي ولا دي. Et puis un plan de travail. Voilà. Donc une assiette plate, l'assiette creuse, une tasse, une soucoupe, un ouvre-boîte, une balance, un robot, une hotte aspirante, un mixeur, une poêle, un saladier, une ou la cuillère, donc à soupe, à café, à dessert,
et un plan de travail. هنا عندنا كلمة تيير. تيير. لتحت cafetière. Cafetière. Ensuite, pichet. Planche à découper. Tablier de cuisine. Torchon de vaisselle. Alors, théière, هو البراد. Donc, كنقولوا une théière. Ou alors, la théière. Ensuite, la ou une cafetière, c'est-à-dire ديال القهوة, une cafetière. Un pichet, alors هنا le pichet, عرفتوا داك الغراف تاع الماء, ماشي غراف صغير, الغراف الكبير اللي كنكبوا فيه الماء et après كنكبوا في الكيسان, ça s'appelle un pichet. باش كنقولوا جيبوا الغراف الكبير تاع الماء, هو البيشي كيكون تاع الدجاج ولا تاع بلاستيك, اغلبيه تاع الدجاج. un pichet. La planche à découper. Bon bah هنا قلتها, du coup la planche ou la une planche à découper هي القطعه اللي كنقرضوا عليها الربيع ولا اللحم ولا. Tablier de cuisine. Le tablier ou un tablier, donc tablier, un tablier تاع الكوزينه, et torchon de vaisselle. Donc là le torchon ou un torchon de vaisselle. كيفاش كنقولوا الزيف اللي كنمسحوا به الماعن, torchon de vaisselle. donc هنا كلمه vaisselle هي الماعن ولا اللواني على حسب كيفاش كتقولوا. donc une théière, une cafetière, un pichet, une planche à découper, un tablier de cuisine, un torchon de vaisselle. هنا غادي نتخيلوا معايا بحال كتشوفوا الطابله من الفوق. داكوغ. alors الا شفنا دونك بحال هكا طابله من الفوق, هادشي لي اوتور الزرق هي لا ناب, دونك القلع. لا ناب كنقولوا ليها لا ناب, ان ا دو بي او, لا ناب. هنا في الطباسل كيكونوا دي سيرفييت, يعني هنا معروفين في ان فرانس l'art de la table, زعما كيفاش كيستقبلوا الانسان الطابله ديما كتكون توب. alors la serviette كيما لا سيرفييت ديال الدوش دو تي او. دونك يكونوا هذوك لي بتيت سيرفييت اللي كنحطوا على فخادنا ولا على عنقنا باش ما نطيحوش الماكله. اي هاد بوتي تري لا زرقين, alors فوالا هادولا زرقين اللي شادين لا سيرفييت كتكون مطويه محطوطه في الطبسيل وشادها واحد الاله. هذيك الاله كتسمى ان رون دو سيرفييت. ان رون دو سيرفييت. بعد مرات كتكون يعني ان رون دو سيرفييت واخا ما يكونش هو اصلا رون كتسمى هكذاك. دونك هنا كلمه رون هي دائره, يعني شي حاجه دائره, مي بعد مرات كتكون ان ديسان, كتكون اون ايطوال يعني نجمه, اي كنكونوا شادين بها لا سيرفييت. الحاجه اللي كتكون شاده لا سيرفييت كتسمى ان رون دو سيرفييت. دونك رون دو سيرفييت اي ناب. طابله ديجا شفناها قلنا سميتها لا تابل. بون لي ديسان وانا اون ني با كوبان, داكوغ, ما كنعرفش نرسم, ماشي مشكل, ديروا بحال ما شفتو حتى شي حاجه. دونك هنا ان فرانس فاش كيعرضكم شي حد, ماشي اي واحد زعما بحال هكا دي زامي ولا شي حاجه, مي كون سي دي فامي يعني عائله ما بين عائله, سورتو هادوك اللي شويه لاباس عليهم, كتلقاو طبسيل وسط منو هذيك لا سيرفييت قلت لكم لو رون سيرفييت, حتاها عاشق وعاشق وفرشيطه وفرشيطه, وهنا موس وهنا موس وهنا كاس وهنا كاس وهنا كاس. يعني الانسان كيقول لك علاش هادشي كامل ان فرانس عندنا. وبعدا وسط الطبسيل, وسط هاد الطبسيل هاد الكبير كيكون طبسيل غارق ولا طبسيل خور كرو ولا بلا على حسب, حيت هما عندهم لو بلا, لونطري, لو ديسير, l'entrée, le plat de résistance, قلتها لكم مقلوبة, نعاود, l'entrée, le plat, donc de résistance, بعد مرات كيكونوا deux plats, après كاين le dessert, إلا ما كانوش deux plats كيكون entrée, plat, dessert, fromage. هما عندهم كاس تاع الماء بوحدو,
وكاس تاع الشراب الخمر بوحدو، والموس تاع اللحم بوحدو، الموس تاع الحوت بوحدو، العاشق كما قلت لكم تاع لا سوب تاع الديسير تاع الفرشات كذلك. دونك الانسان اللي ما متعاودش ومن راسي وجبد انا دو توت فاصون ديما كنتلف باسكو هما عندهم واحد لوردر، يا كيديروا الفرشيت ا droite والموس ا gauche ou alors c'est l'inverse. ولا بعد مرات كيكون التبصيل بحال ما هكا كيديروا هنا فورشيت كوتو كويير. مهم عندهم سي اكستريمومون امبورطون. الناس اللي هاي عندهم شي حاجه عيب الا تلفتي في السونس، الا حطيتي مثلا الموس في بلاصه العاشق بحال كيتزيروا. نو يا با بروبليم، حنا ما عندناش هادشي، حنا داكشي عندنا شعبي. غا حط لما كانش يدك لقم. دونك فوالا. دونك هادشي نقدر نقول لكم على لا كويزين. با جو بونس اون ا في التور، جو بونس شفنا كلشي، كلشي شفنا كمان با مال دو شوز. دونك انا كنوجد خدمتي هنا، اي ابري كنجي نخدم معاكم هنا. Donc voilà, on va arrêter ici pour aujourd'hui, Inch'Allah. La fois prochaine, غادي نشوفو les fruits et les légumes. Donc voilà, Marajaya, déjà, je vous ai préparé un petit cours. Bon, ma kinch kulchi, walakin, on va prendre quelques exemples. Donc voilà, shukran ala كاع les commentaires اللي كتصيفطوا لي، الناس اللي كيتصلوا معايا في انستغرام. مرحبا والف مرحبا، سي تري جونتي فرانشمون، شرف ليا. بور لي لايك بور لي كومونتير، ملي كنشوف شي واحد كيقول لي وي راه استفدت او تعلمت، فرانشمون ça fait plaisir. دونك فوالا. وحده كتخلي لي كومونتير كيطلعوا لي في التعاليق، يعني في النوتيفيكاسيون، واش سميتها امينه او اموله او اميره، ما عقلتش على سميتها. شوي ديزولي ما بيل، مي ان فيت كيطلعوا لي في لي نوتيفيكاسيون كنشوف لي كومونتير ديالك، مي ما كيتحطوش تحت لا فيديو، ما عرفتش علاش. دونك ان توكا راني كنشدهم، شكرا. اي فاش كنبغي نجاوبك او ندير لك لايك في الكومونتير ما كيطلعش لي في لا فيديو. دونك جو سي با دو تو. غنرجع نكتب السميه ديالك ان دسو تحت هاد لا فيديو في الكومونتير باسكو ما عقلتش. اي بي فوالا، نتمنى يكون خير ان شاء الله. دونك نقول لكم تبقاو على خير ان شاء الله. الى عجبتكم الفيديو لايك بارطاج ابوني ان شاء الله اللي باقي ما تابوناش. وفوالا، الله يخلينا ديما هكا، ديما ناشطين، وديما يعني نزيد نعلمكم شي حوايج. J'espère être utile en tout cas. Et puis voilà. الله يرفع علينا هاد البلاء كيف ما كنقول ديما، الانسان يبقى في دارو ويطلب، والله يبلغنا رمضان ان شاء الله دون بون سيركونستانس، يلقانا ان شاء الله صحاح، تكون هاد الفتره ان شاء الله دازت. دونك فوالا، ما نقويش عليكم، نقول لكم تبقاو على خير، يا بيانتو ان شاء الله. السلام عليكم.